دو ڈھوکاں چیک کراساں، اے جیہڑیاں دو ڈھوکاں ہوسن، او ترٹے نیاں ہوسن جی۔ سارا اے جیہڑا درونی نا علاقہ ہے نا، اسے چیک کراساں جی۔ دوسرا جیہڑا گراں ہوسی ہے جی، او ویلی نا ہوسی ہے جی، اسے چیک کراساں، اے وی ترٹے نے اندر اچھنا ہے۔ اے جنا آئی رہیا جی کلا پٹنے واسطے، واہ جی واہ، اے ہے ہے ہے۔ کونی، فول ہوئی گیا۔ اگے گھوڑے پر بہی تے لوگ کلے پٹنے ہونے سن، تاں اج کل دوڑی تے کلے پٹی رہے۔ اے جیہڑا ویلی بگال نا علاقہ سی جی، گلیاں اساں گئے آں جی، بہت ہی کلوز گلیاں سن جی، اتھوں بندہ پیدل میں اوکھا ہی گزرنا ہوسی۔ اے گئے آں تاں اگلیاں نے گھر بڑی گئے آں۔ اے قبر چیک کرو جی، اے مرزا بیگم زوجہ سلطان محمد، اے 1935 نی ہے۔ 1947 جیہڑا نا پاکستان بنتا ہے، تاں پاکستان بننے سوں پہلوں نی اک اور ہے، تقریباً 12 سال پہلوں نی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں ہاں راشد شبیر، سو تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں موجود ہاں جی سیاخ ڈڈیال روڈ پر۔ بیسیکلی اج تساں چیک کراساں جی، دو ڈھوکاں چیک کراساں۔ اے جیہڑیاں دو ڈھوکاں ہوسن، او ترٹے نیاں ہوسن جی۔ تے بیسیکلی جیہڑی تساں پہلی ڈھوک چیک کراساں، او ہوسی ہے جی درونی۔ درونی ماشاءاللہ کافی پرانا علاقہ ہے جی، اتھا جلساں تاں تساں گلیاں جلساں، تساں سارا اے جیہڑا درونی نا علاقہ ہے نا، اسے چیک کراساں جی۔ دوسرا جیہڑا گراں ہوسی ہے جی، او ویلی نا ہوسی ہے جی، اسے چیک کراساں، اے وی ترٹے نے اندر اچھنا ہے۔ پچھلیاں ویڈیو تساں چیک کرائیاں سن ترٹے نیاں، اے دو علاقے رہی گئے سن، تساں وعدہ کیتا سی کہ اگلی واری جساں مڑساں تاں اے جیہڑے علاقے دو رہی گئے نا، تاں اے تساں کی چیک کراساں۔ تاں اس ویلے میں موجود ہاں جی سیاخ روڈ پر، تساں تکی سکنے ہو جی ٹریفک کتنی جائی رہی ہے، شور شرابہ ہوئی رہیا ہے۔ ذرا ماڑا وی آواز اس طرح صحیح نہ اچھی رہی ہوسی، تاں ویڈیو شروع کرنے آں، تاں آئی جاؤ جی۔ جی ماڑے دوستو، تساں درونی نا وزٹ چیک کری رہے ہو تو یقیناً تساں انجوائے کری رہے ہو۔ جا اساں تساں چیک کرایا جی، مین روڈ سے تساں چیک کرایا، تو باقی اساں گئے ہاں جی او جتھے سائیں بن حدود شروع ہونی ہے۔ تو باقی اس ویلے اساں موجود ہاں جی بہت ہی قدیم قبرستان وچ۔ اے جا قبرستان ہے، اے درونی نا وی ہے اور موہڑہ نگیال آلیاں نا مکس جا قبرستان ہے۔ اس قبرستان وچ بہت ہی پرانی پرانی قبراں وی ہیں۔ اساں اگر تسی چیک کرو تو تساں نظر آئی ہوسی جنازہ گاہ نا جا انہاں پارٹ بنایا ہونا، او الگ بنایا ہونا۔ ایک اور قبرستان تساں کی نظر آئی ہوسی پوسٹراں نال۔ او جی ظاہر جگہ جیہڑی ہے او مندری ہے، اس وجہ سے اسی انہاں الگ کیتا۔ باقی اے جیہڑی جگہ سی ہے نا، اسی انہاں اچا رکھیا۔ تے باقی اسی تساں تکو جی، تساں کی کافی پرانیاں قبراں وی نظر آئی رہیاں سن، انہاں پر تختیاں شختیاں تساں کی نظر نہیں آئی رہیاں۔ اے ظاہر ہے کہ بعد ہی نشاندہی ہوئی ہے انہاں قبراں نی، تاں انہاں اے قبراں بنائی ہوئیاں بلاک لائی تے۔ تے باقی تساں اتھے تکو تساں کی اے قبر نظر آئی رہی ہوسی ہے جی، حاجی چوہدری محمد زمان ولد چوہدری کرم الہی۔ اے جیہڑی قبر ہے نا، 1957 نی ہے۔ تے کافی قدیم قبر ہے اس قبرستان وچ۔ باقی تسی اگر تساں اگے اچھو جی، تے اے قبر چیک کرو جی، اے مرزا بیگم زوجہ سلطان محمد، اے 1935 نی ہے۔ تے اے جیہڑی ہے نا موہڑہ نگیال آلیاں نی قبر ہے۔ تے اے کافی پرانی ہے، ظاہر ہے 1947 جیہڑا نا پاکستان بنتا ہے، تے پاکستان بننے سوں پہلوں نی اے قبر ہے، تقریباً 12 سال پہلوں نی۔ تے تساں پھر اندازہ کری سکنے ہو، اس تو وی اس پرانیاں قبراں ہوسن۔ ظاہر ہے کئیاں قبراں جیہڑیاں او پوریاں کونی لگیاں ہوئیاں۔ باقی ہن اساں دعا کرساں اس قبرستان وچ جیہڑے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے اور انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ باقی اساں جلنے آں جی، جس درونی نا علاقہ جا رہی گیا، اساں کی او چیک کرانے آں۔ ماڑے دوستو، تساں درونی نا علاقہ چیک کیتا، یقیناً تساں پسند کیتا ہوسی۔ تے اس ویلے اساں موجود ہاں جی حویلی نے چوکے وچ موجود ہاں۔ اتھوں جیڑی روڈ جانی ہے، نیچے جانی ہے، تساں بیک سائیڈ پر نظر آئی رہیا ہوسی جی چیف جسٹس شیراز کریانی نا مقبرہ۔ بالکل ہی مین روڈ نے کنارے واقع، اور اتھی روڈ نیچے جانی ہے جی حویلی نی سائیڈ۔ تے جلنے آں، تساں چیک کرانے آں پہلوں جی حویلی نا علاقہ۔ جی ماڑے دوستو، تساں وزٹ چیک کری رہے جی حویلی بگال نا، تے اس ویلے اساں جیڑے موجود ہاں جی، او حویلی بگال مین روڈ پر موجود ہاں۔ تے بیک سائیڈ پر تساں کی اک مکان نظر آئی رہیا سی، کوٹھی نظر آئی رہی سی، کوٹھا نظر آئی رہیا سی، بہت ہی خوبصورت کوٹھا ہے جی۔ تے ماشاءاللہ جس طرح کوٹھا ہے نا، اللہ تعالیٰ اس طرح اس وچ رہنا نصیب کرے۔ تے باقی تساں حویلی نی ویڈیو چیک کیتی سی، اسی تساں جیڑیاں اکثریت جیڑیاں نظر آئیاں ہوسن جی، او کوٹھیاں نظر آئیاں ہوسن۔ اور باقی جیڑے مکان تساں نظر آئے ہوسن نا جی، او کچھ سادے وی آئے ہوسن۔ اے جیڑا حویلی بگال نا علاقہ سی جی، مکس جا سسٹم سی۔ تے باقی اس نی گلیاں اساں گئے آں جی، بہت ہی کلوز گلیاں سن جی، اتھوں بندہ پیدل میں اوکھا ہی گزرنا ہوسی ہے۔ تے باقی اساں اتھے گئے آں جی، تے اگے گئے آں تے اگلیاں نے گھر بڑی گئے آں۔ اتھوں پھر اساں کی جیڑا نا ریورس لانا پیا اگے، تے پھر اساں جیڑا نا واپس آئے آں دیاں گلیاں چ۔ اے ہے کہ تقریباً سیم ٹو سیم جس گلی چ گئے آں، اک جی پوزیشن سی، مین گلیاں چھوڑی تے جیڑیاں مین گلی سی۔ تے باقی جیڑی لنک گلیاں سن نا، تے انہاں تے پوزیشن جیڑی ہے نا بہت ہی انتہائی جیڑی ہے نا کلوز پوزیشن سی۔ اے جنا آئی رہیا جی قلعہ پٹنے واسطے، واہ جی واہ، اے ہے ہے ہے۔ کونی، فول ہوئی گیا، فول ہوئی گیا۔ ہن کیا ہوسی ہے؟ ہن پھر قلعہ پٹسو کیا؟ واہ جی واہ، اگے گھوڑے پر بہی تے لوک قلعے پٹنے ہونے سن، تے اج کل دوڑی تے قلعے پٹی رہے۔ کیا ناں ہے سوہنا؟ راجہ سمیر۔ ادھر چھوڑ، ادھر منہ پھیرو نا۔ کیا ناں ہے سوہنا؟ راجہ سمیر۔ تے کیا وجہ قلعہ نہیں پٹنا ہویا سوہنا؟ کیا پتہ؟ ہن پھر اک ہور کوشش کرو، اک ہور کوشش کرو، پھر آئی جاؤ۔ ٹھیک ہے۔ چلو چلو، سب اچھو اچھو۔ اے جنا اک ہور آئی گیا جی، قلعہ اس نا پٹنا یا نہیں پٹنا؟ اوہ ہا ہا۔ واہ جی واہ، اس طرح دا انعام بننا جی۔ پہلی پوزیشن ایسی۔ اے کتنی واری قلعہ پٹنا پینا؟ پٹنا پینا جتنی واری مرضی پٹنا۔ ترے واری پٹنا پینا۔ تساں اک واری پٹی گھندا ہے۔ واہ جی واہ، اے سارے قلعے پٹسن۔ واہ جی واہ، حویلی بگال ہی اساں آئے ہاں جی۔ اے تے کوئی سارے پاپے، تے اے مالے ریفری اتھا بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سوہنا؟ قاضی فرحان۔ جی؟ قاضی فرحان ناں ہے۔ قاضی فرحان۔ سو ریفری ہو اتھے؟ تے مقامی ہو اتھے نے؟ جی، جی، اتھے۔ ٹھیک ہے، کوئی کالج شالج پڑھنے ہو کونی؟ جی، یار، پڑھنا ہے، ڈگری کالج۔ سب کچھ لے پاپا۔ اے وی ریفری ہے جی۔ السلام علیکم۔ ہاں جی۔ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سوہنا؟ قاضی اسد۔ قاضی اسد، اے محلہ مالے یا ڈھوک جیڑی ہے قاضیاں نی ہے؟ ہاں، حویلی بگال ہے، ساریاں نی ہے۔ تے حویلی بگال وچ کوئی پتہ ہویا کتنے گھر ہے؟ 300 گھر ہوسی، 400۔ 300 گھر۔ تے کتنا کوئی پرانا گراں آ؟ پتہ نہیں ہے، ساڑے تو بہت پرانا ہے۔ تے ہوسی 250، 300 سال پرانا ہوسی۔ اتنے نا پتہ کوئی نہیں۔ تے کیڑی برادری نے اتھا لوک زیادہ رہی رہے؟ راجپوت برادری نے، بھٹی برادری نے، قاضی برادری نے۔ ٹھیک، مکس کھاتا ہی ہے۔ تے حویلی بگال کتھوں شروع ہونا تے کتھا اینڈ ہونا ہے؟ وہ اپر سڑک تو شروع ہونا ہوتا ہے۔ اپر سڑک تو شروع۔ کتھوں ہونا؟ اس ویلے اساں کیا جا موجود ہاں؟ جی؟ کوئی ڈھوک ہے اس نی؟ نہ، حویلی بگال ہی ہے۔ اوور آل اکے ہی ہے؟ اکے ہی۔ ڈھوکاں شوکاں کونی اسیاں؟ کوئی ڈھوک کونی۔ تے کوئی اس نی ووٹ کتنی آ کہ؟ ووٹ 450-500 ہونی چاہیے۔ تے کاسٹ کتنی آ کونی ہے؟ تقریباً 350۔ تے گھر سارے اس وچ کوٹھیاں ہی آ، سادے گھر ہے، کیا سسٹم ہے؟ مکس ہے، مکس۔ مکس ہے؟ نہ، نہ، نہ۔ واہ جی واہ، نکے بڑے شرارتی ہے جی۔ نہ، نہ، نہ۔ اگا انہاں کلے پٹے، پر موقع نہیں دینے پے۔ ٹھیک۔ واہ جی واہ، اے کوئی نکیا بھنگڑے ہون پائے۔ مالک قلعہ کسا پٹن گیا جی، او قلعہ جی رہیا تے۔ چلو۔ جی مہاڑے دوستو، تساں وعدہ کیتا سی کہ اساں تساں جسلے حویلی نا علاقہ چیک کراساں تے اس تو بعد مڑساں جی اس مقبرے پر۔ تے اس ویلے اساں آئی گئے ہاں جی چیف جسٹس شیراز کیانی نے مقبرے تے، اس نے سامنے اس ویلے اساں بالکل کھلتے ہاں۔ تے ہن جلساں جی اندر، تساں کی اس طرح وزٹ وی چیک کراساں اساں اس مقبرے نا۔ باقی تساں اس پر چیک کیتا، یہ مقبرے پر بہت ہی خوبصورت کم ہویا ہویا۔ ہن اساں اندر جلنے آں، تساں کی اس طرح وزٹ چیک کرنا جی، جتنا یہ خوبصورت باہروں تعمیر کیتا گیا ہے نا، اندروں اس تو زیادہ خوبصورت ہے جی۔ اساں مقبرے اندر چلے جی، اساں مقبرہ اندروں تکو ماشاءاللہ اس پر بہت ہی خوبصورت کم ہویا ہے۔ اس نے اندر اساں ٹائل نا کم کیتا جی، اور بہت خوبصورت ہے۔ اس بعد فانوس تکو، اور ماشاءاللہ بہت ہی خوبصورت کم ہویا۔ تے باقی اتھے اساں اگر تکو اساں کی نظر آئی رہیا سی چیف جسٹس محمد شیراز کیانی ہوراں حالات زندگی پر جڑے انہاں نے ہے سی، سارا کچھ تھا وہ لکھیا ہوا۔ پیدا ہوئے سن، 1965 پیدا ہوئے سن، حویلی بگال نے مقام پر۔ تے باقی اگر اساں سارا پڑھی سکنے ہو جی، زیادہ اساں کی دسنا جی، بورڈ پر کہہ دیا، سارا بورڈ تھا لکھیا۔ 1965 کنی تے اگے 2021 تک جے کچھ انہاں نے ہویا سارا کچھ سسٹم، اور اس بورڈ پر کہنا جی، وفات ہوئی سی تقریباً 2021 چ ہوئی سی ہے، تو وہ پھر جو ہے نا مقبرہ بنایا گیا سی، حویلی بگال جو ہے نا، اس نے انٹری پوائنٹ بنایا گیا سی، اساں چیک بھی کیتا، ماشاءاللہ اس نے مقبرہ بہت ہی خوبصورت کم ہویا۔ تو باقی سامنے تکی سکنے جی قبر مبارک۔ تے اساں اللہ پاک سے دعا کرنے آں، اللہ تعالیٰ نے مغفرت فرمائے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ تے باقی ہن اساں کی نساں اجازت، اس دعا کی ساری خدمت تھی۔ اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔